السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار ءِ توکا نوکیں نوارے آرتا ءُ آئی ءَ شمئے دیما پیش کنگا آں۔ بلے نوار ءَ پیش کنگ ءَ ساری اگاں شما مئے چینل چرے توار ءِ توکا نوک اتکگیں گڑا مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں ءُ اے نوار ءِ سرا یک لائکے المی ءَ بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوار ءِ ٹائٹل ءَ۔ مئے نوار ءِ ٹائٹل ایں کہ ہدامرزی عبداللہ ثنا کہ آ یک جوانیں گشندہ یے بوتا۔ میوزک ءِ پڑا آئی ءَ جوانیں جوانیں سوت گوشتا ءُ جوانیں جوانیں پروگرام گوشتا۔ ما مرچی گپ جنیں کہ آئی ءَ وتی اے نوار چے وڑا کتا۔ استاد عبداللہ ثنا کہ آئی ءَ وتی ولیم یعنی کہ پیت بند نمبر 18، آئی ءِ نام ءَ دل ءِ دنیا۔ استاد ءَ شنگ ءُ تالان کتگ ءَ جی جے پروڈکشن ءَ ءُ آئی ءِ میوزک ترتیب داتگ ءَ ظہور خان زیبی ءَ، بینجو رسول بخش فرید ءَ جتگ ءَ ءُ ریکارڈس یعنی کہ بوتگ ءَ رضوان راجو ہزار ءَ، ریکارڈنگ کتگ ات شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ ءُ ایڈیٹنگ جنید کھتری ءَ کتگ ءَ، کیمرہ مین آفتاب حسین جان عزیز ءَ۔ ءُ نوں ما شمارا گوشیں کہ آئی ءِ سوت کجام کجام ءُ آئی ءِ شاعر کجام کجام بیتگ۔ آئی ءِ سوتیں گلی منا وپتگیں وابا، شاعر بوتا اسحاق خاموش، دگہ یک سوتے گوں کیا درشان کناں، شاعر بوتا مبارک قاضی، دگہ یک سوتے مہدیم کیپ رس، مہدیم کیپ رملس، مہدیم کیپ لمس، شاعر بوتا غلام حسین شوہاز ءُ دگہ یک سوتے جنک شررنگ، شاعر بوتا عارف عزیز ءُ دگہ یک سوتے چو اے وڑائیں من گاراں، پدا شاعر بوتا عارف عزیز ءُ دگہ یک سوتے دوست انت پندل ءَ جیگ، دوستیں پندولا جیگ، شاعر بوتا ارشاد پرواز ءُ دگہ یک سوتے پہ اے وڑیں پہ تئی گیزاکی ءَ آمل، پہ تئی گیزاکی ءَ آمل، شاعر بوتا منظور بسمل ءُ دگہ یک سوتے اے زندگی، شاعر بوتا علی جان داد، دگہ یک سوتے من حیراناں من پریشاناں، شاعر بوتا شکیل آدم، دگہ یک سوتے حسن، شاعر بوتا احمد رحیم احمد۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، ایش ات استاد ہدامرزی عبداللہ ثنا کہ آئی ءَ وتی نوار نمبر 18، آئی ءِ نام ءَ دل ءِ دنیا، آئی ءَ شنگ ءُ تالان کتگ ءَ جی جے پروڈکشن ءَ ءُ دگہ یک بولے لکھتگ ات ئے کدی کائے۔ آ سوت نوار ءِ نام دل ءِ دنیا ءُ یک بولے لکھتگ ات ئے کدی کائے۔ عبداللہ ثنا ءَ وتی شنگ ءُ تالان کتگ ءَ اے نوار جی جے پروڈکشن ءَ ءُ آئی ءِ اے البم نمبر 18 ءَ۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹیں، مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں۔ سلام۔